شمس آباد ءِ نزیک ءَ پولیس ٹرک ءِ سرا ارش کنگ بیتگ۔ تراک ءِ آسرا بلوچستان کانسٹیبلری ءِ سئے ورنا شہید ءُ 16 ٹپی بیتگ۔ ٹرک مستونگ ءِ دمگ کنڈ مسوری ءِ نزیک بیتگ۔ Are T C Kalat ءَ چہ پولیس اہلکاراں ٹرک ءِ سرا آئی ای ڈی تراک کنگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شمس آباد تراک ءِ مذمت کنان ءَ ٹپی مردماں گہتریں طبی کمک دیگ ءِ کڈنی داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ٹپی مردماں علاج ءِ شریں آسراتی دیگ بہ بیت، حکومت بلوچستان شہداء ءِ ہم کوپگ انت۔ کوئٹہ ءِ دمگ تھانہ نیو سریاب ءِ نزیک ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ چہ یک مردمے بیران بیتگ۔ بیران بوتگیں مردمانی پجار نصیب اللہ ولد محمد یعقوب عمر ءَ چہ بیتگ۔ آئی ءِ عمر 35 سال گوشگ بیگ ءَ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ چیردستی ءَ مستونگ ءِ نندانک جاہ ءَ آل پارٹیز کانفرنس برجم دارگ بیتگ۔ کانفرنس ءَ درستیں گلاں ہمگرنچیں وڑ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ءَ ہوار تیوگیں ملک ءِ درستیں سیاسی قیدی ءُ کارندہانی رہا کنگ، جبری گمشدگیانی گرودار ءُ بلوچستان ءِ معدنیات ءِ معاہدہانی سرا دوبر چاری ءِ لوٹ کتگ۔ کوئٹہ ءِ ڈائریکٹر جنرل پبلک ریلیشنز بلوچستان محمد نور کیتھران ءَ چہ بلوچستان یونین آف جرنلسٹ ءِ نوک گچین کابینہ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ڈی جی پی آر سعید احمد شاہوانی، ڈپٹی ڈائریکٹر محمد نجیب اللہ ءُ اے دگہ افسراں ہوار بوتگاں۔ کرک ءَ انڈس ہائی وے ءِ سرا لکی گنڈکی ءِ نزیک ءَ ٹریلر ءُ وین ءِ ٹکر ءَ چہ 10 مردم بیران ءُ ہشت ٹپی۔ ڈسٹرکٹ ریسکیو افسر ءِ ردا ٹریلر مسافر وین ءَ ٹکر داتگ، آئی ءِ سبب ءَ بازیں مسافر پھستگاں۔ ریسکیو حکام ءِ ردا 10 لاش ءُ ٹپی مردم ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مھکمی برجاہ ایں، تبادلہ مارکیٹ ءَ ڈالر نہاد ہم معمولی کمی بیتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات تیزی ءِ رجحان ایں۔ 100 انڈیکس ءَ 425 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 116,815 پوائنٹ ءِ حد ءِ سرا ٹریڈ کنگ ءَ ایں۔